آفيسن ۽ ٻين جاين تي ڪم ڪار دوران يا لڳاتار ڪم کان پوء چانهه ۽ گرين ٽي جو استعمال ته عام روايت هوندي آهي. جيتوڻيڪ چانهه جو استعمال ٻين پيئڻ واري شين جي ڀيٽ ۾ گهڻو ٿئي ٿو پر تنهن باوجود به ڪيترائي ماڻهو گرين ٽي پيئڻ جا پڻ شوقين هوندا آهن جن جي صحت لاء نئين فائدن بابت ٻڌايو ويو آهي. ماهرن هڪ تحقيق ۾ ڄاڻايو آهي ته گرين ٽي ۾ ڪيٽيچنس نالي فليونائيڊ ججهي مقدار ۾ موجود هوندا آهن. اهو ٻوٽن ۾ ملندڙ اهڙو مادو آهي جيڪو انهن کي ماحولياتي گدلاڻ کان بچائيندو آهي جيڪو گرين ٽي جي استعمال سان انسانن جي جسم ۾ منتقل ٿي وڃي ٿو. اهو مادو جسم ۾ سوڄ جي خاتمي واري صلاحيتن کي وڌائڻ سميت چنبڙندڙ مادا ختم ڪري انساني جسم کي الزائمر جهڙي بيمارين کان بچائي ٿو. ماهرن جو چوڻ آهي ته گرين ٽي پيئندڙ ماڻهن جي جسم ۾ اهڙين بيمارين جو سبب بڻجڻ واري مادن جي روڪٿام ٿيندي آهي جيڪي انهن جي موت جو سبب به بڻبيون آهن.